مایوس ایں، ڈپریشن ءِ شکار ایں، بازیں معاملات وتی جاگہ استاں۔ بلے ما، مئے مجلس ءِ مقصد ہمیش کہ ما ہما ورناہاں کہ آ ڈپریس آں، آ پریشان آں، آ ذہنی پریشانی ءِ آماچ آں، تو آہاں جوانیں نیمگا رہادگ بکنیں یا آہاں موٹیویٹ بکنیں، ہرچی کہ مئے زانت و سرپدی استیں۔ شرپداراں، ہمے سرحال ءِ ہاترا ما یک مہمان لوٹائینتا، آ وت ہم سپریم کورٹ ءِ وکیل ایں، واجہ شبیر احمد رند۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ شکریہ زاہد صاحب، انوائٹ کنگ ءِ۔ مہربانی۔ شبیر احمد رند صاحب سپریم کورٹ ءِ وکیل ایں و انو گوادر ءَ وتی پریکٹس ءَ کنگا ایں و 18 سالے بیت کہ وکالت شعبہ آئی ءِ ہواری ایں، ہمراہ ایں گون ایں گوں۔ و ایلومنی آہا کہ امریکہ ءَ یک ورناہانی ٹورے بوتا و آودا ہم بہر زرتا و دو سے رندا ہم ایدگہ ملکاں، یورپی ملکاں ہم شتا و وکالت ءِ حوالہ ءَ و وزٹ تر و تابے کتا۔ تو آ گیشتر اے معاملاتاں وت شریں اسپیکرے، موٹیویٹ اسپیکرے۔ تو واجہ شبیر صاحب، تو ورنانی بابت ءَ گپ بجن۔ زاہد صاحب، اے تو جو تئی ٹاپک ایں تو چنتا یا تو آ سلیکٹ کتا، اے باز اہمیں ٹاپک اے۔ چہ کہ مئے نوجوان بلوچستان ءَ مرچی ما بلوچستان سوچگا ایں، جی۔ بلوچستان سفر کنگا ایں۔ آئی مین وجہ ایش کہ ما جو ٹیلنٹ ایں۔ جی واجہ۔ چہ گونڈوانی، نوجوانانی، یوتھانی مستریں چیز ٹیلنٹ ایں۔ جی۔ آ ٹیلنٹ کسے مارا پروموٹ کنگی ایں، آ دیما برگی ایں۔ آ تھرو کیریئر کونسلنگ، کیریئر کونسلنگ بھی یک بلائیں چیزے کہ میٹرک ءَ تک اسٹوڈنٹ نہ زان کہ ما چی کنگی ایں، مارا کواں پیشہ اڈاپٹ کنگی ایں، جی۔ تاکہ ما کوامی اسے فٹ ایں۔ نو ون نوز۔ ٹھیک ہے۔ اگر ایشی پیرنٹس یا کسی کہ جو پیرنٹس آں الٹریٹ آں یا سیمی لٹریٹ آں، تو ایشی وجہ چہ کافی دشواری بھی آئی سلیکشن واسطہ۔ چیا کہ ما وتی مثال بدیں، ما میٹرک ءَ تک، ایف ایس سی ءَ تک بوتگیں، ما نزانت مارا کواں کواں شعبہ روگی۔ شعبہ روگی۔ تو منی خیال ءَ اے باز اہمیں ٹاپکے تو مرچی کسی سے ڈسکشن کنگا اے بلوچستان ءَ۔ شبیر صاحب، ورنانی طاقت، من گو کہ انرجی، ورنا مطلب آئی توکا پاور ہستیں، طاقت ہستیں، دیم ءَ آؤکیں وقتاں عمرے ہستیں۔ تو یہ قوم ءِ واسطہ، علاقے واسطہ، آئی واسطہ چنچو امپورٹنٹ ایں؟ باز امپورٹنٹ ایں۔ چیا کہ گونڈوانی ایجوکیشن جب تک آ یک قوم ءِ ڈیسٹنی، آ یک قوم ءِ کسی بنیاد کسی ہمیں نوجوان سرا منحصر ایں۔ ما شما ایشی بایدیں اے چیزا کمو سیریس تھرو میڈیا، خاص کر اے میڈیا بایدیں بلائیں رولے ادا بکن۔ لوگ لوگا تک ایشی کسیں چے برو، پیغام برو کہ اے یک اہمیں مسئلہ اے، گورنمنٹ بھی اے چیزا بزوری۔ جی، جی۔ اور اے کسیں انسٹیٹیوشن لیول ءَ کسیں اے معاملہ چست کنگ بہ بی تاکہ مردمانی ذہن ءِ توکا نادینگ بہ بی، پیرنٹسانی، گونڈوانی کہ ایجوکیشن ءَ چہ علاوہ دگہ ہچ راہ نہیں۔ It is the only option left for the youth and young generation. جی شرپدار اشکنوک و چاروکاں، ورناہانی بابت ءَ مجلس بوگا انت تو لازم ورناہانی دیما برگ، ورناہانی ترقی دیگ یا ورناہانی صلاحیتاں زانگ، سرپد بوگ، پرچہ کہ اے المی انت، چونکہ کریئر کونسلنگ ءِ حوالہ شبیر صاحب ءَ گپ جا، اے اہمیں گپے کہ مات پت پد ناوانندگ آں، آ وڑا کریئر کونسلنگ کت نہ کناں، تو اے معاملہ وتی جاگہ ہستیں گوں۔ بلے مروچی سوشل میڈیا ہستیں، انٹرنیٹ ہستیں کہ انٹرنیٹ ءِ ذریعہ تو بازیں چیزے انٹرنیٹ ءِ ذریعہ وتی راہ تچک کت کنے یا پروفیشن جوائن، شوق ءِ گوما، وتی حب ءِ گوما یا وتی خواہش ءِ گوما یا چیز زرت کنے۔ تو اے بابت ءَ الما جیڑگی کہ وتی شعبہ ءِ گچین کنگ ءِ واسطہ مختلفیں سورس بباں یا ٹولز بباں یا کہ آہانی بابت ءَ معلومات گرگ ببی۔ اگاں مات و پت ناوانندہ یا مستریں برات، تو اے بابت ءَ الما جہد کنگی کہ اے خدمت ایں۔ شبیر صاحب، انچو کہ منشیات و نشہ ہوں آماچ مئے معاشرے توکا بازیں اے معاملہ تو ہستاں، بلے بازیں ورنا ایجوکیشن توکا ہم ہستیں، تو آ کہ مایوس ہم، تو آہانی بابت ءَ چیزی گپ سر، ما ایشی اے گوشاں کہ مایوسی بچے یکے اللہ تعالیٰ ایشرا گناہ تصور کنگ بی اور قرآن توکا کسیں ایشی ذکر بھی ہستیں کہ مایوسی کسیں یک گناہے۔ جی۔ اور مایوس کسیں مایوسی مسئلہ حل نہیں، مایوسی ءَ چہ کمو ڈفرنٹ سوچگی ہیں، جی۔ مختلف انداز سوچگی ہیں۔ مطلب یک چیزے تی ذہن آگا ہیں، مایوسی تھاٹ ہے، تو آئی ءَ چون کاؤنٹر کنے، کمو تھنک ڈفرنٹلی۔ جی۔ بلے ڈفرنٹلی ایشی نوں کئے ترا موٹیویٹ کن، ہاں۔ کئے ترا گوشی، چیا کہ ہر نیمگا مایوسی ترا گوشوک نے، جی، جی۔ موٹیویٹر نے، ترا کسے اے چیزا کنونس بکن کہ سر، دس از دا، تئی توکا کافی پوٹینشل است۔ جی۔ اللہ تعالیٰ ترا پوٹینشل تئی توکا پیدا کتا، آ یوٹیلائز کن۔ جی، جی۔ فار the society, بچار ہر فرد کسے ضروری سوسائٹی ءِ بلڈ اپ کنگ ءِ واسطہ، سوسائٹی ءِ بنائینگ ءِ واسطہ آئی ءِ کسے بلائیں کردارے۔ جی، جی۔ مرچی ما شما جو سرو کنگا ایں، ما یک رول یا یکے۔ ٹھیک ہے، اے رول کسے ہر فرد چاہے غریبی بی، آئی ءَ ما تراشگی ایں، مارا یک سوسائٹی ءِ واسطہ یک قابلیں اور یک معماری جوڑ کنگی جی، جی۔ سوسائٹی واسطہ۔ سر، اے چیز باز ضروری ایں، لیکن unfortunately no one is thinking, caring. ما سیلفلیسلی نہ سوچیں، ما سیلفش ایں درو۔ ہاں۔ دراصل بنیادی مسئلہ ہمیش ایں۔ جی، جی۔ باز جوان۔ جی، شرپدار اشکنوکاں، چونکہ ورناہانی حوالہ آہانی واسطہ مات پتاں ہم ذمہ واری پیشدارگی انت۔ و ورنا وت ہم گوں وتی آؤکیں وقت ءَ جوان گوازینگی و ایشی بابت ءَ الم ءَ وقت ہم قیمتی ایں، ٹائم ہم قیمتی ایں۔ شریف صاحب، وقت ءِ وھد ءِ، ٹائم مینجمنٹ ءِ ہم اہمیں رولے، پرچہ کہ ورنا ءِ عمر ءِ، عمر ءَ چہ بعد پدا عمر کہ گوزی تو آئی ءِ واسطہ بازیں چیزے پش کپی، تو ٹائم مینجمنٹ ءِ حوالہ میں شرپداریں اشکنوکاں سرپدی بدے۔ جی۔ ٹائم مینجمنٹ، بچار ٹائم تئی کسے ایسٹ ایں۔ جی۔ ہمیں ٹائم کسے یوٹیلائز بی صحیح طریقہ، آئی ءَ چہ تو کافی کار کت کنے۔ لیکن اے ٹائم کسے پازیٹیولی اور کریٹیولی استعمال کنگ بی، تاکہ تو آئی ءَ ٹائم ءَ وتی کسے سوسائٹی واسطہ، وتی معاشرہ واسطہ، وتی مطلب پازیٹیولی آئی ءَ استعمال کنگی، بجائے کہ تو ٹائم ءَ تو اہمیت ءَ نزانے۔ ہاں۔ مئے کرا مسئلہ ایشی کہ ٹائم ءِ اہمیت کس نزان۔ ہاں۔ کہ ٹائم ءِ حالانکہ اہمیت دنیا ءِ کہ قیمتی چیز ٹائم ہے، وقت ٹائم ہے۔ ٹائم، اچھا، ٹائم شو پتہ نہیں۔ ہر منٹ قیمتی، ہر سیکنڈ قیمتی۔ اگر ما ای سیکنڈ ءَ بگریں تو آدگہ چیز کور باں۔ ہاں۔ ٹھیک ہے، ما بلے شبیر صاحب، تئی گپ تے پہ شاد بھائی ایک فون ہے برکے ہمارا فون۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مئی برات، چے حال ایں؟ درائے بھاڑیں، جوڑیں، وشیں، ہیر مہریں۔ واجہ بزدار صاحب جوڑ وشے، خیر وشے۔ مقیم۔ الحمدللہ، اللہ ءِ رحم ایں۔ مئی نام مقیم شہزاد ایں، ما ڈیرہ غازی خان ءَ ببخش، مقیم شہزاد وش اتکے چہ ڈیرہ غازی خان ءَ، تو مدام مئے مراگش ءَ بہر زورے۔ ما بلوچستان ءِ ورنانی سرا شبیر احمد رند، ایڈوکیٹ سپریم کورٹ نشتہ، بلوچستان ءِ ورنا کس کہ ورنانی بابت ءَ ما گپ مجلس کنگا ایں، تو اے بابت ءَ چے گوشے؟ مئی طفیل ءُ تئی ریسپیکٹڈ قابل احترام ایڈووکیٹ صاحب ءَ مئی طفیل ءُ سلام ءَ ببی۔ سلام کریں جا۔ وعلیکم اور السلام۔ ماشاءاللہ تئی ٹاپک حوالے ءَ ما گالوار کناں کہ بلوچستان ءَ ورنا باروا ایں۔ اور تاو اے گوشی کہ یعنی مایوسی کفر ایں۔ جی۔ یک فارسی زبان ءَ مقولہ ایں کہ دنیا بر امید قائم۔ ہاں۔ یعنی یک موٹل واسطہ پٹرول ضروری ایں۔ جی۔ اور بغیر پٹرول موٹل یک خالی ڈھانچہ ایں۔ یعنی نہ چل سکیں، سیم امید انسان واسطہ پٹرول حیثیت ایں۔ اور یعنی کہ ورنا ءِ یک، یعنی کہ اگر یک وش گوار زند واسطہ محنت، راست، صبر و شکر اور قناعت اور اعتماد ءَ، یعنی کہ آئی بغیر ءَ نہ پڑھ سکیں۔ اور اگر ہر مردم ءِ آئی نظریہ ایں اور اللہ پاک ءِ ذات ءَ مکمل بھروسہ ایں، ہچ وجہ نہ کہ آ وش گوار زند نہ بن سکیں۔ آ ورنا یا نوجوان واسطہ، یعنی علامہ اقبال کی کہ یقین محکم عمل پہ ہم، جی، جی۔ محبت فاتح عالم، جہاد زندگی میں ہیں یہی مردوں کی شمشیریں۔ واہ۔ یعنی ما ترا یک چند اشعار ترا شیئر کناں کہ ہر جور و جفا مختا غریبانی سرا بیغیں، نہونی انقلاب خیز چرچا عالما بیغیں، راہوے تھو پچے ورنا کھڑو بی روش در کھفتو، سیاہ دیمیں جھڑاں کوچیں، واہ۔ وطن نا سوجھلا بیغیں، روغیں دور غلامی ءَ نی، کھڈاں جاہلی کھفتو، قلم ہر چھور وا دستیں، واہ۔ تو علم آشنا بیغیں، برو او سال ڈکھانی، مناغیں مٹے دلے باری، فرشتہ کاغذاں کھاروں، شے عرشا فیصلہ بیغیں۔ باز وش۔ شتو آں بے سمائی دور کھس کسے نبی محتاج۔ کپتو پھاغ سردارے وڈیرائی صفا بیغیں۔ آوخیں یک مہدی اے میدے ہا بادشاہی کھاں۔ کھشوخیں کھر دجالانی کہ ہر مردے خدا بیغیں۔ واہ۔ اللہ پاک ترا سلامت رکھت، وش و وشحال باس انشاءاللہ۔ تئی باز منتوار۔ سلام علیکم۔ جی مقیم شہزاد، تئی لک منت کہ تو چہ دور ڈیرہ غازی خان ءَ مدام دیوان ءَ بہر زورے۔ وتی بے بہائیں، بے دروریں ہیال لیکہاں مئے مراگش توکا ہوار کنے، تئی باز منتوار۔ جی شرپداراں، ورنانی حوالہ گپ بوگا ایں، ہر دور ءِ، ہر زمانگ ءِ وتی حالات باں۔ مرچیگیں دور ءِ توکا سہولت و آسراتی ہست، و مردم گمراہ یا کہ غلطیں ردیں راہاں روگ ءِ ہم راہ و در باز انت۔ تو ہمے وڑا پازیٹیو و نیگیٹیو دوئیں اسپیکٹ وتی جاگہ ہستاں۔ تو اے معاملات ہم چارگی آں۔ شبیر صاحب، تو وت ہم، تئی تعلق چہ کڈان ءَ، تو کسانی ءَ وتی، مطلب، مئے کرا کریئر کونسلنگ نہ بوتا، تو مارا یک سالے جونیئر ئے، ہما زمانگ ءَ مطلب ہچ وڑیں حالات نہ بوتا، بلے مردماں لائبریری، کتاب وانگ، بزم ادب بوتا، حالانکہ چوشیں آ وڑیں اسکول نہ بوتا، بلے ہما استاد بوتا، ذمہ داری مظاہرہ کتا۔ تو مرچیگیں دور ءَ باز ورناہاں دنیا ءِ آسراتی ہستاں، بلے وانگ نیمگا آ وڑیں دلگوش نے یا جنرل کتاب نہ واناں۔ تو ای معاملہ چے وشے، ای چے وجہ ہیں؟ گوستگیں وقت ءَ مرچیگیں اگاں ما درمیان مقابلہ کنیں۔ اچھا، آ ٹائم ءَ یک چیزے وشے کہ مرچاں ایجوکیشن کمرشل بوتا نا۔ جی۔ آ ٹائم ءَ جو ٹیچر بوتگاں، آنی ایجوکیشن ہچو نہ بوتا ایڈوانس۔ ہاں۔ لیکن آ یک چیزے اے ما چاریں کہ آ زیادہ آنی توکا سمپلسٹی اور آنی توکا سنسیئرٹی، کمٹمنٹ بوتا۔ کمٹمنٹ، ایجوکیشن اور اسٹوڈنٹ بھی احترام کتا۔ ہاں۔ نو مرچی باندا کسے چیز کمرشلائز بوتا، مردم ذریعہ معاش بنائینگا اشیا۔ ہاں۔ ٹھیک ہے۔ اور اے کسے اگر انگت تک، مطلب، اے چیز اگر باز جاگہ ہستیں اے چیز، بلے ایش کہ آ گراف جو پیسرا بوتا، آ نیستیں۔ من خیالا اے کسے گونڈوے درستاں چہ پیسر اخلاقی ہاں، تربیت ضروری۔ ویلیوز زان سکارینی کیاں۔ چہ ما کتابی علم دیاں، ہاں۔ لیکن آ ویلیوز آں واقف نہ کہ یک جو سوسائٹی ءِ ویلیوز چیاں، ایز اے مطلب قوم، ایز اے مذہب، ویلیوز آں تو بزان ہما ویلیوز آنی بنیادا ترا دیما روگی ہیں۔ جی۔ چہ کہ اے چیزا تو نزانے، تی کسے ایجوکیشن ترا، مطلب ترا منزل نے۔ ہاں۔ تو لٹریٹ ہستے، کتابی علم ترا است، بلے تو کسے تئی توکا آ ڈولیں اخلاقیات، ویلیوز، اے چیز کسے باز، اے سوچگی ہیں، اے باز اہمیں سر ایشوز ہیں کہ اے کسے گریٹلی مردم افیکٹ کنا۔ جی۔ چہ کہ مئے روچ مرچیگا مرچی جو مئے اقدار آ ڈولا نہ، آئی مین وجہ ہمیشیں کہ مارا مئے ویلیوز ما وتی یلہ داتگاں۔ ہاں۔ ٹھیک ہے، نہ ما ایسٹرن معاشرہ ہے نہ ویسٹرن ہے۔ ٹھیک ہے، ما درمیانہ کسے، ٹھیک ہے، دیٹس جی شبیر صاحب، انچو کہ مرچی سہولت و آسراتی وتی جاگہ است ہیں، بلے باز انچیں ورنا بوتگاں کہ آہاں مثال پیش کتا، تو وت ہم یک مثالے کہ لازم آ وڑیں رہنمائی ہم نہ بوتا، یک پدمنتگیں علاقے ءَ تعلق، پدا ہما اسکولنگ، آ وڑیں معیاری، آ اسکول میں انچو گپ جبل استاد ذمہ داری بوتا، او یک مردمے دراہگ، او یک کامیابی، سوبمندی، سپریم کورٹ ءِ وکیل بوگ۔ تو چے سرپد بے کہ لہتے انچیں مردماں کہ آسراتی ہم ہست ہیں، بلے ہما پدا تئی ہما گپ کہتے ہیں اخلاقیات ءِ ذمہ واری وتی جاگہ ہست ہیں، بلے مات پتانی رہنمائی، باز جاگہ مات پت باز خواہش داراں، چکانی بابت فکر منداں، شریں ادارہ توکا ایڈمیشن دیاں، بلے آ چک آ وڑا دیما دیاں، باز مردماں کمو رہنمائی رسی ءَ دیما کاں۔ یک منی مقصد گپ ایش کہ یکی تہا قدرتی یا جینز ءِ تہا یا صلاحیت قدرتی نیمگا ہستیں یا تکلیف ءَ گوزگائیں، آ پختہ بوانے، مضبوط بوانے، حالات ءِ وجہ ءَ، ماحول ءِ وجہ ءَ، آ ہوں اہم ہیں گوں۔ یکی بائی جینز انٹلیکچوئل ہستیں۔ تو ایشاں چہ وڑا گیشینے کہ درستانی پلس پوائنٹ ہستن گوں؟ اچھا، جینز ءِ تو گپ جن، جینز ءِ یک بلائیں، مرچی ماڈرن سائنس ءِ توکا جینز ءِ بلائیں رول ہے۔ چہ لہتی مردم جینیٹیکلی خراب ہے نا۔ ہاں۔ جینیٹیکلی خراب ہیں، آئی ءِ پدا صحیح کنگ چی نہیں، لیکن تو بنیادی طور پر گونڈو ءَ گرے، آئی ءِ جو توکا ہما پوٹینشل موجود ہیں۔ ہاں۔ زیادہ زیادہ ترا اے کنگی کہ آئی ءِ پوٹینشل ءَ را ترا شارپن کنگی۔ ہاں۔ ہما پوٹینشل کسے آئی ءِ آ سودمند ثابت بی، سوسائٹی واسطہ۔ ہر مردمے توکا ٹیلنٹ موجود ہے۔ یک گونڈوے تو در آودا اخبار چنگائیں روڈ سرا، آئی توکا ٹیلنٹ ہی ہستے، لیکن ما آئیا جو ہیومن ریسورس مرچی باندا یک بلائیں شعبہ ہے، ہیومن ریسورس۔ بلوچستان توکا اکثر گپ جنا نیچرل ریسورس۔ جاپان تو مثال بتو، جاپان 1% ہی نیچرل ریسورسز نہیں۔ ہیومن ریسورسز ہیں۔ لیکن ہیومن ریسورسز ہیں۔ بلے ہیومن ریسورسز بارے میں 5% بھی نہ سوچ رہا ہے کہ بھئی چلو بلوچستان توکا وسائل ہست ہیں، ویل اینڈ گڈ۔ لیکن how to utilize them, how to bring them in our use. ٹھیک ہے، یوٹیلیٹی تو یہ نزانے کہ میں چون در بکناں۔ صحیح ہے نا؟ یہ باز چیز یہ باز اہم ہے۔ شبیر صاحب، یک ایش کہ بائی نیچر تو انچو کہ جینز گپ جائے، صلاحیتی بھی، یک ایش کہ آئی قدرتی ملی، تو یہ چون گیشی نہیں؟ مطلب ایش کہ ماحول اثرات بوتو کم۔ سر، ماحول ہے، ماحول، انوائرمنٹ بلائیں رول ادا کن۔ I understood your point. نو ما گوشاں کہ نو باز گوشاں نا، نیچر توکا کہ ہما چیز ہست ہیں، بلے ماحول، حالات ہم مردماں یا ہارڈ ورکنگ، باز محنت کنگ توکا ہم باز چیزی بوتو کن۔ باز مردم ڈل نہ، بلے محنت باز کناں، باز دیما رواں۔ نو مطلب ایش کہ درستانی منی پلس پلس پوائنٹ ہست ہیں، تو یہ بابت چی گوشے؟ بالکل، سوسائٹی ہے بلے امپیکٹ ہے۔ اگر تی جینیٹکس توکا اگر چیزی ہست ہیں خرابی، بلے تی سوسائٹی بلائیں رول ادا کن۔ ظاہر صاحب، ما شما یچی معاشرہ توکا رستگیں، مارا اے میں ہچ تربیت نہ بوتا، تو زانے۔ نہ مارا چو گائیڈنس رستا، لیکن ایشی کہ ما، میں توکا پرسسٹنسی، پرزیورنس، جو انگلش توکا ایک لفظ استعمال، پرزیورنس، جو جدوجہد مسلسل، یہ کسی ادا تک مارا آورتا ہے۔ باز جوان۔ اب ایک فون ہے، برے کے ہمارے فون۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام، واجہ زاہد دشتی صاحب، کریم شاہوانی پر مہریں سلام تو سر باتا۔ جی، کریم شاہوانی، وش اتکے مراگشا، تو باز منت وار تی وجہ۔ جی واجہ، بلوچستان ءِ ورنانی بارے شما گپ جنیں، فرسٹ آف آل ایجوکیشن ءِ سرا چمشانک جیں، وانگ و زانگ ءِ۔ جی کریم شاہوانی صاحب۔ گپ ایش انت کہ وانگ و زانگ انتہائی شریں چیزے، اگر قومانی برابری اگر فائٹ کنے، اگر گوں چی کنے تو گڑا ایجوکیشن ءَ ڈیولپ بکن، گڑا تو ہرچ نیمگا کامیاب ئے۔ ایجوکیشن تئی واسطہ یک ہتھیارے۔ جی، جی۔ ترا ہر قسم استعمال کنے، یعنی کہ ایز اے قلم تو الم کامیاب بے۔ بلے گپ ایش انت کہ نوں لٹریسی ریٹ ساری ءَ اگہ است تو وقت سرکاری سیکٹر است ات، منی واجہ آ ٹائم ءَ وانگ بلے سک زیادہ است ات۔ لیکن انوں کمرشلائز بوتا، کولو واجہ گا انوں یعنی کہ ایجوکیشن، جی، تو جی۔ نوں آ وڑا یعنی کہ نہ بوگ ءِ برابر ہے، پرچا کہ انوں اردو ہچ وانینگ بوگا نہ۔ ہاں۔ خاص کر یعنی کہ پرائیویٹ سیکٹراں۔ تو اردو منی جندے زاگ چوک ہمدا وانگا آں، بلے اتوار پیرا تک نہ زاناں، گڑا تو بزان ئے کہ اے دیما چے کرت کننت، پرچا کہ اردو مادری زبان ہے۔ ہر آ زور پریشرائز دیاں کہ گونڈوانا کہ شما بھی انگلش ءَ زیادہ بوانیں۔ جی۔ بہرحال انگلش ءَ بوانیں، باقی اردو ءَ ہم آیانا مچین بکناں کہ موٹیویٹ بکناں تاکہ آ پسک کنت و بزاناں۔ و باقی دومی ایش انت کہ سر ایک کہ دہمی کلاس ءَ کہ آت، جی، جی۔ تو آ یعنی کہ کیریئر کونسلنگ ءَ آئی جندے مات و پت مکناں، ہما چک کہ ہستے تو ہمائی سرا آرا ایر بکنیں کہ کجا یعنی کہ سبجیکٹ آئی واسطہ سوٹیبل ہے، تو ہما شعبہ ءَ در بیتن تو آ انشاءاللہ شریں کامیابی حاصل کن۔ ایشی ءِ توکا نہ قوم ءِ ضرورت ہے اسٹریس کنگ ءِ، نہ ماسٹرسانی، نہ ایدگہ سنگت و ساتھیانی۔ آ وتی جندے فیصلہ ءِ سرا وتی کارآمد بھی روان دوام بھی کاروان ءِ توکا تو الم آ کامیاب بیتے۔ تو باز مردم ماسٹر گوشن، بھائی، ترا انجینئرنگ بوگے، لازم ترا پائلٹ بوگے یا ڈاکٹر بوگے، تو یہ وڑا یعنی کہ آ یعنی کہ سربیر بیتے، تو آ یعنی کہ شریں یعنی فیصلہ کرت نہ کن و دیما آئی ءَ ڈنگر جنگ بیتے، تو آئی زند یعنی کہ پدا شر نہ بیتے۔ تو کیریئر کونسل باید ہر یک کہ وتی جندے دستا بیتے، تو آ اسٹوڈنٹ شریں وڑیا یعنی کہ گامزن بھی و دیما رو۔ جی، جی۔ منتوار، اللہ باوٹے۔ باز منتوار۔ یہ واجہ میں گپے جواب دیا۔ جی۔ ایشی ءَ بوت اگر چک کمو ڈلگیں، یک کتابے ہستے ماسٹری۔ ماسٹری، ہاں۔ Written by Robert green. Great. Robert green ءِ کتابے ہستے، آ ماسٹری آ ایشی کہ اگر تو یک مردمے واقعی تو خوبی ہستا نا، آ اگر بوانی نا، آئی توکا ٹیلنٹ ہستے، اگر آ چیز مہ بی فرض کنا، یک انجینئر تو شے انجینئر بھی، ڈاکٹر بھی، دگہ چیزے بی۔ ہاں، پیدا بوتگاں۔ آہو۔ نو اگر آئی تو ہما چیز وت لوٹگا ہے نا، ہما چیز واسطہ پروموٹ کنا، آ بہترین انسانی بی۔ لیکن ما چو کنے، ما پریشر، گونڈو پریشر توکا کتا تو انجینئری بو۔ لازم ڈاکٹری بو۔ ڈاکٹری بو، آئی ڈاکٹری شوق جند نہیں۔ ہاں۔ تو آئی آ زندگی تک سفر کاں۔ ہاں۔ چہ کہ آئی چیز واسطہ پیدا نہ بوتا۔ ہاں۔ اے کتاب بوان، ایشی ریٹن بائی رابرٹ گرین، ماسٹری کتاب ہے۔ ہاں۔ ایشی نام ماسٹری، MASTRY۔ Great. ایشی لازم بوان، چیا کہ اے گوشی تو اگر آ چیز لوٹگا ہے تو آ چیز مبنے تو زندگی آ کسے خوار بے۔ اے آواز تر ستائیں نہیں تو کے۔ شبیر صاحب، نو انچو کہ مئے انجینئر ہم گپاں، بعض مردم سیٹ نہ رسی، انچو گوشگا ہیں نا، بعض مایوس ہوئی، بعض خودکشی کتا۔ اے معاملہ، حالانکہ زندگی پٹ سک باز آں، شعبہ سک باز آں، ہر شعبہ شتکا۔ تو اے معاملہ تو دی آزاں، بلے مئے کرا یا شعبانی بابت سرپدی و زانت نہیں، یا پت و مات نیمگا معلوماتی اوڑا دیگ نبی، یا اسکولیں توکا اوڑ نبی۔ تو اے معاملات وتی جاگہ گندی کہ اے وڑ۔ و دومی من جست ہمیشہ، یک ہمیشہ جواب دے، دومی ہمیشہ کہ یک ہمیشہ کہ مردم کلاس گری، بلے وت نہ وانی، ایشی چی نقصان ہم؟ سک باز نقصان ہم۔ چا جب تک تو، اولی چیز ہے کہ انسان یا پرتی ایجوکیشن بارہ بزانا کہ آئی ٹارگٹ چی ہیں، آئی پیرنٹس کسی بلائیں رول ادا کت کنا۔ جی۔ مئے کرا بچے یہ چیز ٹرینڈ جند نہیں۔ ہاں۔ ٹھیک ہے، ما یہ سرپدی دیا، یہ چیز کنا، ما کسے ٹوٹلی فیل ہیں۔ جی، جی۔ ہر یک کی کسے پیرنٹس نہ وتی ذمہ داری ادا کنا، نہ معاشرہ وتی ذمہ داری ادا کنا، نہ ٹیچر وتی ذمہ داری ادا کنا۔ چیا کہ تو، بہترین چیز ہے کہ تو گونڈوے توکا سیلف کانفیڈنس موجود نا، آئی تو، ہاں۔ آئی بھی بلائیں رول ہے۔ منی توکا سیلف کانفیڈنس نہیں، میں ایک چیزی